ڪارڪن ٻرڙا کان خبر شامل ڪيون پيا جان محمد ابڙو جي رپورٽ مطابق يو سي 39 ڪرڪلي پي پي اڳواڻ وڏيرو مولائي ٻرڙو، ضلع ڪائونسل جي اميدوار خادم حسين ٻرڙو، جنرل ڪائونسلر اميدوار عابد سولنگي، حاجي دادن ٻرڙو، حاجن ٻرڙو، امتياز ٻرڙو ۽ ٻين اڳواڻن پاران اليڪشن مهم جي سلسلي ۾ ڳوٺ الهڏنو ابڙو ۾ پهچي ابڙا برادري جي چڱن مڙسن سان ڪارنر گڏجاڻي ڪئي. گڏجاڻي دوران پي پي اڳواڻ مولائي ٻرڙو، خادم ٻرڙو ۽ ٻين ڳالهائيندي چيو ته پي پي هميشه جمهوريت جي نظرئي تي عمل ڪندي عوام جي خدمت ڪئي آهي. هن وقت اسان جا مخالف مختلف طريقن سان ڌانڌلين جا منصوبا ٺاهي رهيا آهن پر انهن کي 26 جون تي ڏنڊا کٽا ڪرڻ ڏند کٽا ڪرڻ کان سواء ڪجهه به نصيب نه ٿيندو. هنن چيو ته يو سي 39 ڪرڪلي جو عوام پي پي سان گڏ آهي ۽ اسان عوامي طاقت سان کٽي ڏيکارينداسين. جڏهن ته ان موقعي تي ابڙا برادري جي چڱن مڙسن وڏيرو مولائي ٻرڙو، خادم حسين ٻرڙو، عابد سولنگي، حاجي دادن ٻرڙو، حاجن ٻرڙو، امتياز ٻرڙو، امجد علي ٻرڙو، چاچو گل محمد ٻرڙو ۽ ٻين اڳواڻن کي سنڌ جي ثقافت اجرڪون پارائي ڀرپور مان ڏنو.